في بيان بيان تسجيل ديال الجزائر ها تراك غادي تصور شنو تقدر تشوف هذا هو الواجع
चंगी सट्टी ने पता नहीं केड़ा बैठा जी आए مار لیا کی طرح کھڑا اوئے دیا اون لگ تے گئی جی انہاں نو پتہ ہی نہیں لگا کیا بات کون کرا کون تے مارے شاباش دیا بابا چتر اٹھارہ دا اے مار ایتھے چھک یارو ہن چاچا ایتھوں نکل جاوے پورے نو اسی طرح شابا لیا شابا یار لوئس دیا ایتھے مار اجی اے اجی اے اجی اے لو دیا کوئی آئے چلا سڑی پی چلی اندر سی کھلوتا ہی گٹکوں چاند
ਐਵੇਂ ਕਚਰਾ ਜੇ ਵਿਚਾਰੇ ਬੰਦੇ ਬਾਹਰ ਪੱਜਾ ਜੀ ਇਹ ਆਹ ਵਾਜ ਗਈ ਆ ਜੀ ਇੱਥੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਲੂਹ ਦੇ ਨਹੀਂ ਅਗਲੇ ਹੋਇਆ ਹਾਏ ਹਾਏ ਆ ਨਾ ਖਰੇ ਹਲੇ ਕਿਸ